chi parola? E canta galo di cante badalene temi mo. Dei chasse da ricacciata e marghe tu ada poi musulman te sharab che tu da musulman chi ha la rola e canta galo di cante badale nel temi mo dare takbir dare risala dare khilafa dare hajri تقریر تو بعد تو میرے کو ملنے وقت میں تو کچھ سیکھے سا میں یہ گل استاد جی میں بڑا کوڑی نا اللہ دی جی اگر یہ کچھ پٹرول دے پیسے سارے کول گھن کے دیکھو ایک گھنٹہ جنریٹر دے کام چلا تاکہ بندہ مخل نہ تھی یہ تار ٹوٹ ویندی رب تو ختم تھی سر کیا جاندے موشن ٹوٹ جڑا تسلسل ہوندے قرآن حدیث تو قائم رہ ہوں کتا گال ہاں پانی بھائی خدا دا نائی وے مسلمان بیٹھے وے نبی دے غلام بیٹھے وے میں یہ ہو کے مرندا ودا گندی بلائی وے جے کو پیمان نال ایمان ہی مکھ وے بیماریاں جنم گھنانی ہیں آکھے چ دید حیا شرم مکھ وین دے دی بہن ما دی سنیاں ہاضمہ ٹیٹ کرنا وے مسواک مارا کرو ہاضمہ کھول وے سی اے بلا ضروری لعنت پیونی یا ایھا الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والرجس من اما چھوے نال اٹھی دے مسواک چکیتا نہار مو دو چار گھٹیا پانی دے پیتا ہاضمہ ٹیٹ ودھرا تھی کچھ ہی نہ تھی